لسٹ کمپاؤنڈر؟ جی ڈاکٹر صاحب۔ بریں لسٹ ءَ دے چاراں کاپی ءَ، مریض اتکا۔ اوہ ہو ہو ہو۔ بچہ یا مریضے نیاتکا، دنا مردم مرچاں کر نہ با۔ نہ، مرچاں دیوال گوش پہ۔ دیوال کیوں گوش پہ؟ ہاں، مردم نہ ہونا کہ آستا گپ کن دیوالاں گوش پہ۔ اے بابا انچیں مثالے۔ چو بی تو مریض کاں تو کاپی ءَ درج نہ کنے۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم سلام واجہ، بیا بنند، بیا۔ ہاں، بریں واجہ حال کاں۔ ڈاکٹر، ما بیمار آں۔ تو واجہ ورگ چے ورے؟ مہربانی ڈاکٹر، اللہ تی سرا سلامت کن، ما ہچ نہ وراں۔ بابا، ما آ چیز گپا نا، تو چے ورے ورگ؟ ڈاکٹر، ما ہچ نہ وریں، ما چو سیر ہوں، من لوگا چائے ما وارتا پر لاچو گیس ہیں، ما ہچ نہ وریں، مہربانی۔ اے ڈاکٹر جاہلیں مردے، ہچ نہ سمجھی۔ شر تو بیماری وجہ چی ہیں؟ ڈاکٹر، منی گوشے پردہ درتا۔ واجہ ایر بی، ترا من ڈراپے لکھاں دیاں، ہمشی مان کاں۔ ڈاکٹر صاحب، اے پردہ مان کاں بن ندیری۔ ارے بابا شوم، اے پردہ نہ، اے تو کدگین کمپاؤنڈر 2 سال من کرا انگا نہ سکیا، گوش دگہ پردہ ای۔ بابا شے ایسا۔ نہ ڈاکٹر صاحب، ما ہمیشہ پرے کنی۔ بابا چو؟ ڈاکٹر، تو اے مصیبت چکن کرا۔ تو دے، اسی ہور کا نا۔ پتہ چے ڈاکٹر۔ جانو، تو سورا چہ رند بدلتگ ئے۔ ما بابا سورا چہ رند نہ بدلتگاں۔ من سورا پیسر ہوں سور شوق بتا، انو سورا رند ہوں من سور شوق۔ تو من جا؟ اچھا، بنا پر سورا رند بھی سور شوق بتا۔ اے ما تو مسکری کو۔ ما بھی مسکری سر پرکا۔ نارس نہ برین وسو۔ سب چیزی کا بنو بنائے نارس ورے نا۔ نہ لوٹی کہ۔ حاجو؟ ہاں۔ واجہ سوالی مرچی گاریں۔ واجہ سوالی، ہاں، پیداکی۔ دگہ دگہ وڑیں وا۔ السلام علیکم شفیع محمد۔ یہ واجہ سوالی ترا چونیں؟ شفیع محمد، وشی انچیں مردمے وفات کو نا، ساری اشی میں ٹیم بارا پاس کتا، نی میں ٹیم نی پاس نبی، انچیں مردمے وفات کو، ما اگر تئی کرا نام بگری نا، مشی تو گریوگا سے، انچو تو گریوے نا، تو لیٹ بھی ورے۔ بسم اللہ کے مو۔ تو بابا بس کا نا، اے دگہ جست پدا، اے وڑی جست پدا مطلب کار نہیں۔ واجہ سوالی کائیں وفات بتا۔ ڈیٹا وفات بوتا۔ اوئی ماں۔ کار نہیں کہ تو گریوان شو۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ چاولی چیچو؟ 3 روپی واجہ۔ 6 روپی؟ 3 روپی۔ لوگ دپا روپی؟ 30 کلدار۔ 30 کلدار، گڑا انچو بگا تو شی چے 30 روپی منیلا، منیلا تو گا کہ 6 روپی۔ ہاں، گڑا یکی بدے۔ 50 والے بی بی، 100 والے۔ تو وا گنو کو 30 روپی۔ 30 روپی۔ میں گوشا تو کو 6 روپی۔ میں گوشا چار نہ۔ ابا، واجہ سوالی ء جست کن، بلے تنکئی چچکیں لاپے دیم ء درایانی روچ پہ روچ۔ واجہ سوالی راست گوشی، ما ترا اے جست نہ کتا، تئی تنکا بازیں۔ شفیع ماما، ادا تو دگہ وڑیں جستے کو منا۔ اگاں نوں ما بگوشی کہ منی تنکا کم ایں، ما زانی تو منی عزت ء نہ کنی۔ اگاں ما گوشی تنکا باز ایں، شما وام لوٹے، ما وت نزانی، ما عزت ء بہ بچائینی یا پیسے بہ بچائینی۔ کلام جو پیت دی وام لوٹے، ترا شما پیش بان کو مارا۔